السلام علیکم سنگت، پیر حاصل شاہ دا میلہ جمعے آلے ݙینہوار لڳدا پئے۔ ساری سنگت اوسو، تشریف گھن اوسو، میلہ انجوائے کریسو اور ساری سنگت کوں ہر سال دی طرح اساں welcome آکھسوں۔ جمعہ کیڑھا؟ سبائیں جمعرات ہے، ٻئے ݙینہوار۔ ٻئے ݙینہوار۔ تساں آ ونڄائے۔ لوک سمجھی پئن جیڑھی توں پوسٹ لائی پیا ہاویں، بھلی پہلے سال آلا، لیکن اے ایں سال دا میلہ ہے 2025 کوں۔ او ہݨ لڳݨے جمعے آلے ݙینہوار۔ ہی جمعے کوں۔ تمام اہل علاقہ کنے گزارش ہے کہ شرکت کریسو، ٻاہر آلے جتنا وی یوٹیوبر ہن، ٹک ٹاکر ہن، آؤ ولاگ بݨو تے میلے کوں انجوائے کرو۔ اور میݙی گزارش اے ہے کہ انہیں دوستیں کنے جیڑھے انتظامیہ ہوندن، بھت دی خرید تھیندی ہے ہر سال اور کافی تعداد دے وچ دیگاں پکایاں ویندین، لیکن میلہ لڳݨ کنے پہلے، میلہ شروع تھیوݨ کنے پہلے اوہے جیڑھے لوگ کیتی پئے ہوندن، اوہے آپاں تے تقسیم کر کنے گھر چا ویندن۔ اساں 8 وڄے ڳیوں، 7 وڄے ڳیوں، ساکوں آکھن رات دے تساں 3، 4 وڄے آؤ جے بھت کھاوݨے۔ کیوں سزا ٻلھے ودوں 3، 4 وڄے آؤں؟ اللہ دے ناں دی خیرات کریندو، جیڑھے ویلے میلہ لڳے دعائے خیر آکھو۔ میلے دے وچ 9، 10 the time ہے، 9، 10 وڄے دعائے خیر دے نال خیرات چلاؤ تاکہ لوگیں کوں وی پتہ لڳے۔ ہر سال تہاݙا ایہو تماشا ہوندے، ہر سال تہاݙا ایہو رویہ ہوندے۔ اے ہک خیرات ہے، کیا اپݨے واسطے کریندو؟ کافی لوگ دور دراز کنے آندن، انہیں کوں اساں آہدے سے کہ بھئی بھت دی خیرات ہوندی ہے، بھت ہوندے پیا۔ جیڑھے ویلے او اتھاں آندن، اتھاں چلھاں دیگاں ہی کائنی وی ہوندیاں۔ سعید خان۔ ہاں، اچھا۔ میں اے گزارش کریساں، اگر تساں اے سسٹم، اے طریقہ نہ کیتا، خریتاں تے ول ول ݙیون اپݨے کوں۔ مثال اتھائیں آ کے او میں ہݨ انہیں دی قوم دا ناں نہیں کرنا، او قوم کرے خرید تے ول ول ݙیوے اپݨے کوں۔ لہذا ایں کائنی ہوندا، ہک طور طریقہ بݨاؤ کہ ہک تہاݙا متولی ہووے، ہک تہاݙا وݙا ہووے، ہک وݙیرا ہووے، ہوندے آکھݨ دے نال چلو، 9، 10 وڄے تک کوئی خرید دی دیگ اوپن نہ کرو، نہ آپ کھاؤ، نہ ٻنہیں کوں ݙیو۔ ایندا اے مقصد ہے کہ تساں آپ کھاوݨی ہے تاں آپ کرݨی ہے نا، ایں ہرگز نہ کرو۔ اگر تہاݙا ایہو رویہ رہ ڳیا تے ول اساں وی میلے کنے باغی تھی ویسوں، ٻئے لوگ وی آوݨ باغی تھی ویسن۔ میلے دی بنیاد ہے کہ بھت دی خیرات کنے تھیندی ہے اوندی بنیاد۔ اوندا مقصد اے ہے کہ خیرات، باقی جیڑھا اے میلہ لڳدے یا جھولے ہن یا دروک ہے، کبڈی ہے، کشتی ہے، یا کوئی دکاناں لڳدین، کھاوݨ پیوݨ دا سامان یا خرید و فروخت تھیندی ہے، او ہک علیحدہ چیز ہے۔ میلے دے سینٹر دے وچ میلہ جیڑھے ویلے لڳا پیا ہووے، میلہ بھریج ونڄے، اتھائیں آ کنے دیگاں تقسیم کرو، آوݨ آلے لوگ وی کھاون، مسافر وی کھاون، تاکہ خرید دا ہک مقصد وی پورا تھیوے، تہاکوں وی ثواب ملے یا جیڑھے مقصد واسطے تساں سالانہ عرس کریندو۔ لیکن میں ولا ولا ایہا گزارش کریساں پیاں کہ میݙی تساں ساریاں دوستاں کنے گزارش ہے، انتظامیہ کنے، کہ خرید دا جیڑھا ٹائم ٹیبل ہے، جیڑھیاں بھت دیاں دیگاں ہن، لوگ شوق دے نال بھت کھاوݨ آندے، کیونکہ بھت دیاں خیراتاں اے سسٹم سارے علاقے وسیب دے وچ ختم تھی چکے۔ 100% کوئی قضا نہیں تھیندی ہے اور لوگ شوقیہ بھت کھاوݨ آندے۔ تساں بھت پہلے آپ کھا ویندو۔ ایں میلے دے اتے تساں خاص خیال رکھݨے، انتظامیہ جیڑھی وی ہے، نوجوان ہن اتھوں دے، میݙے سارے تعلقدار ہن، علاقہ وسیب ہے، تہاݙے کنے ایہا گزارش کریساں کہ اوں بھت دی خرید اوں ویلے شروع کرو جیڑھے ویلے میلہ 9، 10 دے وچ لڳ ونڄے، لوگ آ ونڄے۔ بالکل۔ شکریہ، ویڈیو کوں شیئر کریسو اور تمام دوستاں کنے گزارش ہے کہ پیر حاصل شاہ دے میلے دے اتے اوسو اور میلہ چس چیسو، انجوائے کریسو۔ شکریہ۔